إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ثم أما بعد فيا عباد الله ولا ليال وحكم إذا محاسنت يوناك إسلام كله يحي إنه اهتمام يتحقل بدن سيئي إنه بابيا موت ارترا لبدا مشكلة داد إبل شوي كسوة جها إن بدن آكم إذا حل يداد لبدا مشكلة داد وحيهين مشكلة داد الله يقال نوع عمل لا أنت أما مشاقيستان ماذا iyey mushkilada loo yaqaan faqriga ama caynimada islaamku wuxuu ku dadaalay labada mushkiladood ama labada xanuun inuu daweeyo oo ku daweeyo wasaail iyo wadooyin dhowra isagoo u maraya islaamku dawadooda maxay yelay qofku inuu noqdo mashaqayste ama qofku inuu noqdo faqiir waxay ku kalliftaa bulshada ay labada cudur ama labada mushkiladood ku dhaxbataan waxa ku dhaxbataa ijraamka iyo dambiyada waxa ku dhaxbataa xadgudubyada waxa ku dhaxbataa dilalka iyo dhaca waayo waa laba mushkiladood oo qofku wadada saxda ah dawadooda haddaan u marin dhibaatooyin way naftiisa iyo nafaha kaleba u geysan kara sidaa daraaddeed nabigeennu calayhi salaatu wasalaam isagoo ina tusinaya inay yihiin laba mushkiladood oo waaweyn ba rasuulku sala allahu calayhi wasalam ilaahay uu ka magan galay waxaanu nebigu la xidhiidhiyey calayhi salaatu wasalaam gaalnimada ayuu markaa mar kale magan galay oo bimacnaa maaha in iyagu gaalnimo yihiine siday u dhib badan tahay gaalnimadu ayaa faqriguna dhib badan laga yaabaa qofka inuu ugu geysto دين هاني الدنيا هاندا تيت النبي يقول عليه الصلاه والسلام اللهم اني اعوذ بك من الفقر من الكفر والفقر فالنبي يقول عليه الصلاه والسلام الى وحن كان مغان غليا قال لي ما هي عين ما لبدبا رسول كان عليه الصلاه والسلام وهو قدوه رسول الله انه سو ديري عليه الصلاه والسلام انه كدينه الدنيا اخره لبدبا وحي وانا جري انه كدينه sidaa daraaddeed nebigu calayhi salaatu wasalaam xuluusha ama qodobada xalka u noqday mushkiladaha nebigu calayhi salaatu wasalaam siduu uga daweyn lahaa bulshada muslimka ah rasuulkeennu calayhi salaatu wasalaam wuxuu dhiirigeliyey salawaatullaahi wasalaamu calayh qofku inuu noqdo qof shaqaysta shaqooyinka xirfadaha kuwa gacmaha laga qabto kuwa aqoonta lagu qabto intama nebigu calayhi salaatu wasalaam waa dhiirigeliyey inuu qofku noqdo hadduu maal leeyahay mid maalkiisa uga faa'iideeya mid muruq haysta laakiin wuxuu ku shaqeeya aan haynin
waxa nabigu calayhi salaatu wasalaam wadooyinka uu maray ka mid ah inuu rasuulku sala allahu calayhi wasalam u tilmaamay ummadda inuu qofku shaqaysto oo luqmada luqmatulcayshkiisa la soo baxo inay tahay dhaqankii ambiyada calayhim salaatu wasalaam faqaala sala allahu calayhi wasalam qaala calayhi salaatu wasalaam maa akala axadu طacaaman qad khayra min an yakula min camali yadih وإن النبي الله داود كان يأكل من عمل يده عليه الصلاة والسلام رسول كوري صلى الله عليه وسلم قفنا معنا عنا ولدي أليهيبا كخير بدن وحيوك عنتي سكو شقيستو نبي الله داود نوحوها مدعنا الشقادة وقعمه سكو لصابحو عليه الصلاة والسلام رسول كانوا صلى الله عليه وسلم sagoo da'diisu yar tahay baa nabigu wuxuu bilaabay inuu luqmadiisa la soo baxo waxa nabigu ku ganac markaa ku ganacsi samayn jiray maalkii khadiija radiyallahu tacaala canha waardaha isagoo dhowr iyo labaatan jira rasuulkeenu calayhi salaatu wasalaam markaasaa nabigu sida abu hureyra uu wariyey radiyallahu canh isagoo saxaabada nabigu tilmaan ka siinaaya in ay shaqaystaan baa nabigu wuxuu yidhi calayhi salaatu wasalaam ما بعث الله نبيا إلا رعى الغنم فقال أصحابه وأنت يا رسول الله قال نعم كنت أرعاها على قراريط لأهل مكة فنبي قول صلى الله عليه وسلم نبي إلهي صود ري أوكستا أدي أيو صور راعي أدي الصبر كان أولا قبرتا وأدعو حلاه ده وقول لي بدن ويانا حيوانا ده وقول يا ريربان ويسكوا بين كرين مرجع قفكو سو علين تيسا يكوار هين تيسا يدا تشين تيسو أمدني بدن صبر كلا جو برتا وأديله هو كصبر بدن يهاي حلاه كلا ده كله مرجع سيدا الصحابة دو حتى أدعو مياد راع الرسول كي الله مرجع سان النبي جو حوري عليه الصلاة والسلام حتى أنجو وان راعي waxaanan ku waxaanan u raaci jiray reer maka waxaanan ugu raaci jiray shilimaan kooban baa nabigu uu calayhi salaatu wasalaam kana yaakulu min camali yadihi calayhi salaatu wasalaam rasuulkeenu sala allahu calayhi wasalam wasaaisha iyo wadooyinka uu u maray la dagaalanka caydhnimada iyo shaqo la-aanta waxaa ka mida nebigu inuu ku eegi jiray eegmo ixtiraam iyo tixgelin shaqaysiga iyo qofku inuu noqdo qof shaqaysta oo wax la soo baxa rasuulku waa ixtiraami jiray calayhi salaatu wasalaam oo wuxuu dhiirigelin jiray shaqada waana qadarin jiray cidda shaqaysata nabigeennu sala allahu calayhi wasalam isagoo arrinkaa sawiraya ama muuqaalaynaya wuxuu nabigu yidhi calayhi salaatu wasalaam lian ya'khuda axadukum xablah fayaatiya bixusbati alxatab calaa dahrih fayabiicaha fayakufa allahu biha wajhahu khayru lahu min an yas'ala annaas acطawuh aw manacuuh wuxuu nabigu uhi calayhi salaatu wasalaam inuu midkiin xadhig qaato oo uu xaabo doonto oo xidhmo yaroo xaabo ah uu dhabarkiisa ku soo qaado ayoo dabadna uu iibiyo oo ilaahay shilimaanta yaree ka soo galay uu ku ilaaliyo wejigiisa kaga ilaaliyo dawarsiga iyo waxweydiisadka dadka waxweydiisto ayaa uga khayr badan inuu dadka waxweydiisto oo ama ay siiyaan amaba ay u diidaan baa nabigu uhi calayhi salaatu wasalaam marka waxay tusinaysaa duruqda ama wadooyinka kala duwan ee qaa'idkii ummaddan iyo horjoogihii ummaddan macallimkii ummaddan rasuulkii ilaahay ummaddan u soo diray muxammed ibni cabdillaah salawaatullaahi wasalaamuhu calayhi maa tacaaqaba layla wannahaar wadooyinka uu u maray kala duwan ayaa ay tusinayaan axaadiidtaanu tilmaamnay aquulu maa tasmacuuna astakfirullah الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه وأشهد أن لا إله إلا الله تعظيما لشانه وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه
بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك فصلوات الله وسلامه عليه ما تعاقب الليل والنهار وما ذكره الذاكرون الأبرار ولا ليال ودوينك وكدوي حبيبك إني محمد عليه الصلاة والسلام شغل أنت أما شقيس معنا ما شقيسني ماذا ما شقيسني ماذا يقف كل نغذوقف أن شقيسا يعيدني ماذا وحكم إذا ودوينك النبي وكدوي حنبي ودي رجلي مشاريع ذا يوح قبضية ذا نقالة أما كابياش نقالة إنه قف كل صبح وحي مشاريع اقتصادية نبي قوادي رجلي عليه الصلاة والسلام شراكنا وحوذ الله هانشاها قفنا إنه مالك كانوا من مروق كانوا وددكو حل صبحا بو نبي قوادي رجلي عليه الصلاة والسلام عكم إذا مزارعة ذا يوح بيرشادة إنه نبي قوادي رجلي عليه الصلاة والسلام ورسولكو يريه أدو كرمت كين جاد يرقع أنت وكوها إنه أبقاله ودونيه إنه أبقاله حديو أود وهلا أنت أنا قيامة ودعين كهر إنه أبقاله أي النبي قام رأي عليه الصلاة والسلام هذا قيامة وداعي جاد كرقع أنت وكوها يا أبقال أبو هريرة رضي الله عنه نبي قام وحوي من أنصارتي فقالوا يا رسول الله اقسم بيننا وبين إخواننا النخيل رسولك يا الله وأنك يا ولا الله يجعل مهاجرين تاهي أنك صقحي ناقي بتمير تبي ولدين جيدان تمير تاهي أنك قلنا هاي حنا بيقول ما يا إذن قايمين ما يو صحابة دي وحيكون هذا الأنصار تاه مهاجرين تي تكفون المؤنة ونشرككم في الثمرة تكفون المؤنة ونشرككم في الثمرة يعني ما نجاك في النار إنسان شقد بهرت قدالك حقافك ورابنتا يعني هرمينتا نظامك لك شقية بأرامك شقية نسان أنقنا مالك كصبحة بانو ذكي قيب قنين دوننا فقالوا سمعنا وطعنا صحابة دوحنا ها ما قل لي ويهل معناها قف مانس كفر دي يغلقوا بيلي إسلام كده مودي رجلين إنو قفكو مانس كفر دي وصبحي شحاد الله سوكو بس كان بريس كان كان يا إلا قولي بمحي قاد كان الراعي بل نين أرار والبسوك عيو اللحدي لحاد بوده ما يسترين عنده قبعه قعمه قبعه اللغه قبعه مير كيو فيو يهي مانكيو لبا تنشرا أو شاب نيك لكو حساب تميكور أدونا انتو دون يسلو قدار كيب صدو سيدات الصباح نمو مقاعدة فريسان يلا بدو كاعي مركا قدو بسلاتو وسكا قدو تقيا أبي قلبتي لو صونو قنية طبانكو هويني عمل بيتو بقابي نمو صوني ودك عمل بما يلو على شقية والله بختية ياي ما دا شقة بدون تيو الرادية بقى إلا شقة دو قفك يضل لغين السائل بابك وما قرع دو سلام كوحو دي رجالي قفك ينو لصو بحوة كي آو حباهينين وكان نبي صلى الله عليه وسلم يدي شقة لها مركان نقضة كوي وحي استنى وحل يدي مالك وحكسية شقية يلا شقية ما شقية استي اسلام كما يقام محاسين تا اسلام كو حكم دا أريمها نو عاصية يكو وكالو دروس تينا الدنباء يا خطب كينا الدنباء ينو كو قادن دونو ويو كزولي اسلام أما كدوي لبدا مشكلة دا إنو روح النقضة قفان شقيسا إيه إن برشد عي كبادتو عير نماذا أما فقره اللهم جنبنا الفواحش ما ظهر منها وما بطن اللهم وفقنا لما تحبه وترضاه يا ذا الجلال والإكرام اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى يا رب العالمين اللهم جنبنا الفواحش ما ظهر منها وما بطن اللهم احفظنا احفظ بلادنا اللهم احفظنا احفظ نساءنا ورجالنا وشبابنا وشيوخنا اللهم احفظنا واحفظ رئيسنا ووزراءنا وجيوشنا يا رب العالمين اللهم ولي أمورنا خيارنا ولا تولي أمورنا شرارنا اللهم وفق من وليته أمرنا بتوفيقك وأيده بتأييدك وهيئ له بطانة صالحة التي تدله على الخير وتعينه عليه هذا الجلال والإكرام
اللهم اجعلنا مفاتيح الخير مغاليق الشر يا رب العالمين. اللهم وألف بين قلوبنا وأصلح ذات بيننا واحقن دماءنا واجمع كلمتنا على الحق والهدى يا ذا الجلال والإكرام. اللهم من أراد بنا أو ببلادنا أو عقيدتنا أو أمننا أو قيادتنا سوءا فأشغله في نفسه ورد كيده في نحره واجعل تدبيره تدميرا عليه. اللهم شتت شمل أعداء الإسلام والمسلمين وفرق جمعهم يا ذا الجلال والإكرام. اللهم لا ترفع لهم راية واجعل فيهم عبرة وآية يا ذا الجلال والإكرام. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين. دمر اللهم أعداءك أعداء الدين يا رب العالمين. اللهم ارفع عنا الوباء والغلاء والزلازل والمحن عن بلدنا هذا وعن سائر بلاد المسلمين يا ذا الجلال والإكرام. صلي اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. إسلام إي فتوى مقبتا ويديمو ديني أه مدونيسه موبيل كاغا إناد كبرتو عشر الديني أه و أف صوماليا إسلام إي فتوى وحد كه ليسا فتوى ديني أه تفسير حديث فقه سيرو رقن كسوبن دعوين سوقر فتوى أما إسلام وندر هل شن إبر محاكو ببي استعمال سمتهل سيادو هشيد انترنت حواريس وسرايو محميل موقتاهين ادكو قوليسان كارتو ابال مرنو اي كميديهين قري دول يهد يدك لأوقالي يسيدا موبايلو ماي فاي جيل عري دهب لعاق يو انترنت بلاشا حتى بس يادوغا من نغوتو طبانكا كون اي قوليستي استعمال اديقيا دا شركة دا سومتل سيدا كوهادال انترنت يو اي دهب كاقشوبو اي دهب حيديق هل ابرهال افرقيس نسيب ونعكسل.